إيريسي كخمس فوق بمتسو أنا ميت بشاچك كويت بتركوني كخمس فوق بمتسو لكن دوك سو جيس لسه چی کوسی کلی زندگی رو کام پیوسه ده خمس پیو به گیان مطالعه خمس پیو بس بعد مت زسپا انا تا خمس پیو همت نارنا فوق خمس فوق به چیزات کنی کنه خمس پیو همت نارنا دوم جوک سده بین پیوما پیو فی فالا ده اون چیز رو وارث کنی تقسیم دو زسپا انا ایریسی که خمس فوق همت زمو چین سوق زمانه ده خمس کنی کام پیوسه جوکتو وارث کن لطف بده ایریس بکا ده خمس به اما تا دو ذهنی نوت بجده ایریسی که خمس به شاچی نگامی که فوق بین دو چانچی دو خوب کجده له نه ایریس که خمس متر ده که شاچی گامی کو فوق ده شاچی کو به مال کو دو که داشت ایریس به دو ترکای ده مایت کو بی فوقی که فوق به مقصد کو خمس کو مایت کو فوق نه وارث کو که فوق میشه انا آخری مسئله دو زسپا تا تا مالچی کا ایریس توایت بی امیدیت یالا ایریس پوسیف اتنا او یا کافونو یا بوبوی طرفنا یا نمان اشیپی طرفنا توایت بی ایریس کو دو دومت دو نیکه خمس متر بیشتر ده تو پی ایریس کو نیکه خمس متر مثلا اشیپوشانا بوستی کولا ایریس توایت اچھا اینا ده تو پایت بی ایریس بکا خمس تا بیت ده خمس متر یونه چوکو بوستی بوشانا اشیپولا توایت بی ایریس بکا خمس تا بیت دو سمت آچی بو شانا تعامل سيد جده تعامل سيد إنا كون ثوابت بده إيريس بيكا خمس يتميز ولا دوري كذا شامل أنا مالا كلام سنيل تمالا مت بيد من قصدي كذا إيريس تو كوي خيش وقبات زمين با يا خاص سنين دونشي زمان تقرين بوريك سنين دونشي تقرين بوريك سنين دونشي دبي كذا يان لا إيريس ثوابت بما يان بالكل فهم توقعين فهمت با ده إيريس تو ده وقت دبي كخالله ده ایریس بگه فوقه اچانک خود توپ خبره ده اچانک توپ هیت بیده ایریس بگه خمس فوقه دو مسئله چیه ایریس میشه تا مثلا چند زمان مثلا مایت با شاچک هیت بیده مال کنی که خمس فوق زدم اما مثلا یقین بدینا هوسی یا اتاسی خمس بچوسه سویا مسو مثلا یقینیو چیزی خمس نفوق زدم اما اتاسی دبیکا خمس با فیوزت سویا متسو زیرمو یالا یقین ده وقت چی بیگ ده وقت اینا ماتی که خمس فوق کنی کو ده وقت اگر اتا خمس فیون کنی نه فقط لیکن اگر اتا خمس با موسی چند عقیده بتکنه این ناره فوق چند خمس میه اینجا با چه زمان کو بوری که فهمید پجده من کو فهمم زمان کبھی کو فیوم میسمن پاده یا کو خمس فیوم می کو فهمید تا دو مت با شکان کوی نکرده بی خمس مت اما تا خمسی پابندیت با خمس زکاتی لیکن اتا فیوس سویا خمس مت سوق زنگو اگر شک سونانه نه دبی خمس یو دو مسئله تا اگر معلوم مت اچھا ده مال کو بی خمس فقط سویا مت سو اتا شیس بی مال لفون لا پتا گفت که دام یعنی دی مال بیگ خمسی فوق این سویا مت سو لربی شک گفت فولا خمسی مال دام داره اتا مافی بگویی اتا خمسی فوق چیز نمیشه یو تا فولا آمی اومایم ولا فوق فوق یا مخالف فولا کافو فولا مافون فولا هوتس وقت فولا خمس بس مافیوما شک بکشام یو تا زره جا زمان اتا فولا خمسی فوق دو فهمت پلا فولا خمس فیومی سبامت با اور خمسی که خاص دوگه میشه یا برت زره اما تا خمس فیوم کنین با خمس دی چیزات کنی کو پابندیت با لیکن تا خمس فیوم با دور اتاگال ولی فونی که واجبین که کوئی طلب کرد یا خمس فیوسه بلکه خمس علاوه یا اگر واجبات یوتنا مثلا حج فوسه یوت تا واجب چنجو ایسا واجب کو دلی مالچی که دونی که خمس نفاق فین با اما شک بود که ده مایت با اسی پوری زندگی رو دو استعمال بس سویا میسو دیوس دو کچی اینجوری مثلا چی مالچی کیوں سایت پانا ہے نو استعمال لا دیگه اگر خسال استعمال ما بس نه دیگه خمس رو فوق با لیکن اینا دوسرا تاشک بود اتاسیرو استعمال بس سویا میسو دیگه چی زبان دیگه یان کسل میگه تا استعمال بس نه کوئی خمس مت تا استعمال بس پمن نه دیگه خمس یو دیگه یا یو کسل میگه اگر خمس پابند یوت نه دیگه خمس پفیوم تا خمس پابند من دیگه خمس مت دو مسئله چیکن پا آده بیکنه شک بود یا مایت کو اینو پا خمسی پابند یوت سو یا میسو مثلا آتا خمس پیون کن این سو یا خمس پیون کن من سو گیره شک چی سو نچی به زبرده وقت اولاد کنی که ضروری میں
خمس क्यों मैं को औलाद को लिखा जरूरी में तभी कहना आखिरी मसलो दो इंच कौन से अलावा था अति खया सा माली वाजिबात चियो या ची खाना कर्ज चियो से हो या चीज किसे क्यों से हो या ज़कात चियो से हो या रद्द मजालिम चियो या दिया भी हो Yung gama ati tarkena क्यों से वाला लुस पायो तो औलाद को नहीं ताकि यो पहले भाई या कफारा का समझी लेकिन दे उन दो कफारा इन नारे नजर इन नदियों निकमाल दो जाम होता है बस क्यों आता है मालूम समझो आपको सिस्तानी था पे कसालीन पा अच्छा ता देवी खाना कसाल जो मत वाजिबात माली अलावा हो सी वसीयत बस भी सूरत इनो ची का साम से का वजवाना 1/3 हिस्से का वसीयत जारी हुआ है أتاسي مثلا فلان ده مسجد لمن دو مبارة لمن دو أو مدرسة لمن دو يتيم كل لمن زره وزيرن بيك وصيات بسنارنا سام से كل يوم पे दो गामा वसियत بسنارنا दो गामे और पूरी पे कुल जायदाद ने ओक्सो में ना कोचिक चीखा पहले वसियत को चलाए हुए اللهم صل على محمد وآل محمد فرودگارا غير يريد شخص ونشأ يريد عمل ذات توفيق جل بس يا الله